میݙو ݙیکھو، ہک بادشاہ ہا، ہک وݙا وزیر ہا، کوئی گورنر، او خیرات کریندا ہا۔ کیا کریندا ہا؟ اوئے ٻولو یار، کیا کریندا ہئی؟ خیرات کریندا ہئی۔ تے بندیاں دی ڈیوٹی لاوے ہا، کوئی ہزاریں دی تعداد تے لوک آندے ہن، پورا علاقہ آندا تے رڄا کے کھویندے ہن۔ ولا وی ݙوجھے ݙینہوار کوئی نہ کوئی تبصرہ ضرور ہوندا۔ پچھے اوں ہک ݙینہوار آکھیا بھئی خیرات کرینے، لیکن بندیاں دی ڈیوٹی نہ لیسوں، دیگاں کھلیاں کر کے رکھ ݙیسوں، جیندی جو مرضی آوے چاوے کھاوے، تاکہ ڳالھ کوئی نہ کرے، اے راضی رہون۔ انہیں دیگاں کھول کے رکھ ݙتن، ہاں بھئی مارکا، ہمت کرو، تہاݙے ذمے ہے، جو جیویں کرو کرو۔ میݙو ݙیہدے ٻیٹھے ہو ذرا۔ انہیں چس نال وت کیساں میساں ہی بھریاں، شاپر ہی بھریے، ڈھڈ شڈ ہی بھریے تے رڄ کے کھادا۔ ایݙے ݙیکھیں، سویرے اوں وزیریں دی ہک ٹیم بݨائی بھئی ونڄو ہݨ جائزہ چاؤ، مارکا کیا آہدن۔ او جائزہ ودے چاون، سول وردی اچ تھئی ویں، لکے ودے ہن تے لوک پتہ کیا آکھن، وݙی زور دی خیرات ہئی، وݙی چس دی خیرات ہئی بابا، کیا بات ہے، ایں پھیری خان صاحب تے چس چوا ݙتی ہے۔ بس ہک رولا ہا، ذرا ہتھے نال پا ݙیوے ہا تاں زیادہ چس آوے ہا۔